هاي بسم الله وكفى عر وكا واتكيستان عر عر ها لايف كي هدو يغغو اي اتكيسي عر هو اتكيستان ها مدافع ذا كم حيسا افكين سيدا لتك الديورادها اوكرا اسكات وقدري وما اتكيسان كران ودنا مالي ها واكوان ودا عباداي هاد فيرسي صوفرين ضدكي ان او ورك اوضا وكان اوغو اي ما كاري كران ودنه شبحيري ودنه شبحيري ودنه با شبح ناهي مركينا ان كامبا ها نو ما اتكيسان كران كر كر كبحايا وحاكد دريمي كدا وكان ماركي سفيقي اوليهي قعنبا سارينا ما اتكيسان كران وريا اتكيستا محمد عبد الله فرماجة دوية ديسي هبين إيه مالين لايف باكو جرتي فرماجة سان واي كانساس واي وريا شان سنة إيه لصوعة كيستي أذينك هاد السنة إيه بروينا جوكتان يا با إذن قاري بكرة بتهيم بي ما بدنا ويديني هاد اللي بكرة تيني ما أتكيسن كران ما أتكيسن كران موريان إنا يهين ديمقراطي أن دونينين ما أشاسا كفامي كرتا marka waarikow bay ii maraysay kun soofura anigana noqnoqod ma daayo waa soo noqnoqona aniga hadaan noolahay tuura waa soo noqon tuura ciwaankan inaan ka hadlo 25 casha diidanayday dadka waa kala dhunay laakiin waa joogaahe tuura waa soo noqona tuura waa soo noqona maba daalayba anigana ilaahay wuxuu ii fududeeyay inaan daalin marka waarikow wuxuu u tagay ardaydi Puntland waa magaalada Muqdisho isagoo raba inuu sasabo oo raba inuu sawir la soo galo Turiyo ay ku soo bilaabeen Turiyo say u soo Turiyeynaayeen iyagoo dhahay waliba maneel yahay ma dhintay maneel yahay ma dhintay إلهي بهدو كسب بحيي إذا عدو إسكان مرك شلي بين مية شيء جاية وحورك بالله بي أذينك السوشيال ميديا ما حدو قشان والله بين مان كم سمعيناي شلي وارك ولا سوتوري رئيس الوزراء حمزة عبد البر أرضيدي ما شرتين كسوتوري أرضيدي ما شرتين كودم عينو لحتقو لحتقو قشدين والله بالله تالله يا يا عقوه وحكا ضي وكسو عرري وي صوتور يا يعني ناقا بحيدين ميد يهو مرحوم وي صبر يا يعني ايس لماركي فيسبوك ويسكاني صوماليا محكمة دا اقوص الرئيسي صوماليا ايلا دا سوشيال ميديا هو محوركم بالله بي اذنك سوشيال ميديا محاوكشان برا برشادة هذا قشيد محا قرطا كومنت النوعي قرطا محا كسم ايسا ورميري مسبانا شيئا يا دادبا افري لباتا ساعدود سوشيال ميديا كجرة ميري مسمدين محا دي محا قرطا سوماليو انا اسكواني نواي مركا مركا سيدا اولاي ما شرتينك أرددي ما شرتينك وحيد دقيس كوسو شبين مدنتي ما فكذي مدنتي ما فكذي مدنتي ما فكذي فرق جير ساسيدين سيوسو توريين عين مدنتي أولي مرك النفل عاريو أمرك إذا عدي ماناي والله بالله بين مشيقا ويسان قبا شلي أضيق وصو فكذي ما شرتين أرددي ما شرتينك سيكسيكتي ويسيقين نفتي سوء يابي هذا ما فهمي سا هذا ما تشارتينك يوغو حيبال وقمي يرا وحكالي وحي دهان مرحوم ميت أنك ميت نما متلو ميت آقيرو معني آده ساسي دهان واي هورتا واريكو حالي طولي شالي إن أماركي سا معني فرع جيرا وكسو بحصدي
ayaan rabay inaan sheego. Waxaan rabaa inaan ka hadlo gabar la yiraahdo Xaliima Jeylaani. Gubsana hablaha iyagu. Gubsana hablaha iyagu dhaadha. Gabadha la leeyahay Xaliima Jeylaani ayaa waxay jidka ka mari lacdahay oo luuqyada u soo gala niman sheeganaya inay taageerayaal u yihiin Mukhtaar Roobow Cali Abu Mansuur oo hadda ah wasiirka diinta ee ooqaafta federaalka Soomaaliyeed. Waxay ku dhahaan adiga jidkaa kaa qaldan, qof macnihii wariye oo kalaa tahay, waad hadashaa, Mukhtaar Roobow taageer, lafta garan ha taageerin, Mukhtaaraan rabnaa madaxweyne inaan uga dhigna digil iyo mirifle, haddii kale wax badanaa kaa qaldamaya, dhibaato badan baa ku soo gaaraysa. Waxaasay macnihii maalin walba ay la daba taagan yihiin intay luuqyada u galaan qoraallada mararka qaar ay ka sameeyaan. Marka waxaan rabaa inaan soo qaato qoraal kii ugu dambeeyey, mid Mukhtaar Roobow taageera oo macnihii qabiil ahaan u taageera. Ma ogtahay mabda inaad wax ku taageertaa la rabaa? Waxaa ugu qoran halgamaaga isxilqaamay ee KGD. Waa nin Kenya jooga aniga aqoontaydii. Wuxuu soo qoray naagtan magaceeda, horta naag waa qaladba, gabar sharaf leh in naag loogu yeero qalad waa. Naagtan magaceeda, naag waa Yasmo, naagtan magaceeda waa Xaliima Jeylaani uu yiri. Waxay ka mid tahay qaaqlayaasha baraha bulshada runtii xaday uu qoray, hadday uu rabay inuu qoro, xa ayuu qoray, xa ma qorin. Hadday is ogaan lahayd fahan la'aanta iyo jahliga siyaasadda ka haysataa, intaasoo waqtiga ma geliyeen, balse isma oga waxa waalay mid isku magacaabay macallinka lugeeya. Dhadhaab ayay toobin ku haysaa, macallinka lugeeya waa afmaal, waa shaqaystaa ciddii wax, saasuu soo qoray. Aniga marka su'aalaan rabaa inaan weydiiyo dadka sheeganaya taageerayaasha Mukhtaar Roobow Cali Abu Mansuur, dadka sheeganaya, hal mid inaan weydiiyaan rabaa gabadhaan aniga taydi maan, aniga taydi jawaab male, aniga warkaygu cad yahay. Gabadhaan horta waa gabar Soomaaliyeed oo samafale ah, dadkana gargaarta curyaanka, dadka burada ku taala qasha, ma arkayse macnihii dawo u raadisa, biyo u dhaamisa dadka markuu haraad jiro, marka roob uu da'ana bacyo u raadisa, gargaarta oo Ingiriiska degan, hay-ad le waay. Macnihii qof maantay yacni qof gacan u horsanaya ma ahan, qof cayr qaata ma ahan, qof macnihii qoyskiisa isku filnaaday, caruurtiisa korsaday korsanaya, macnihii ninkeeda baari u ah, raalliye u ah, ka idin dalbata, macnihii naagahan Facebook-yada la isaga soo fasaxay ma ahan ogaalkaygii, ninkeeda uga raalli ah, raalliye waay, oo macnihii raalli iyo nus fasax ayuu ku hadlaysaa, shacabkeeday u hadashaa. Waxaan rabaa marka inaan sheego ninka hadda dhahaya siyaasad waxba kama oga Xaliima Jeylaani, oo shalay Mukhtaar Roobow markii ay taageeraysay 4 sano oo kaamila ay u qaylinaysay, waqti iyo qarash ay ku dhiibaysay, markaasi macnihii maxaad u dhiiweyday? Siyaasad wax kama ogid, jahli baa tahay, maxaa u dhiiweyday? Shalay waxaa lahayd baraabar baa tahay, gabar geesiyadaa tahay, siyaasadda la socotaa tahay, wax baad og tahay, ku soco shalay isla adigii aad dhahay. Marka adigu ma gabaldayaa tahay? Marka ugu horreysa adigu ma gabaldayaa tahay? Waxba yahay macnihii qofka waxaan soo qoray baan ula jeedaa, waxba yahow adigu ma gabaldayaa tahay? Xaliima shalay jaahil ma ahayn markii Mukhtaar Roobow ay taageersanayd oo ay ku taageersanayd qadiyadda digil iyo mirifle ee Mailand. Wax kale kuma taageersanayn. Koonfur galbeed
أو كل من أنجا عليه بيكو تاجر سنيد مرك حليمة جيلاني قبضنا عن شرف تلي إلهي عزيزي أو مارك يسمعني قبضنا صوماليات وقول شرف تبضن كميت كع أولي بقى جرجر تضدك أو معني بلنقات كذا مساكين تسيطها يقول فلسة وحن رأينا ويديو شلي حليمة سياسة وحكمة وجي سياسة وحبيك وجي لكن ما أنت جهل واي هذي مجرم كي جرك وينا ربو أو معركة سو وضدي كل حدي أنا قف وضد كل حدي مجرم ونوية وحوي هاي ملي أكتن قف كقد يد الدقي الإمر فلا كل حدي وحوي هاي أكتن كلام ملي نك وري كلك تينين هبر قدر وري سجارك نك هذا وري سجارك كوبي 8 مليون أو حسن شغله أجي نحي وريها جارك هبر قدر كلك تي دقي الإمر فليه أوه الجمي هذا الملبة وسؤري محمد إبراهيم بلال أو أنتوا حرنا معني وحول الرهادين جري سؤري رون علي جدوده أو أودك كانوا يدرادد سؤري حليمة جيلاني أو وحي أوج خبطي الأوجي هاي إنكري أضمان هالجمياشي دقي الإمر فلي وحي مارك يسدل يدبد جوجي معني إنكري مركو بنان كصباح هاي يري أنيجو معني هوية أنا هاي مدلولة أنا هاي بالقياس نن دن أقومية دن جرته أو ما يكون هذا شا هو جامية وأها أو معني الدبات تجنايين سجايين ماركو سداس أصاب بحيبة هذا الأكبر الله بأنا قد دقل إمر فيلم بقى هيبة هوية أنا هاي ناقب هذا كار هذا الإخيارات ما نقرر على هذا عنو جيدا هذا اللي جواي إله هذا الكي إله عنو جي جهدلي إله عنو جي جهدلي إله يوم مالك است إلهي توقتا سيد هذا ما رت الناقو حسن شيخ محمود صدق ده بيني ما إلهي أتوق جنة سلاة الليل ده هاي سلاة الليل بن إلهي أتوق جنة حسن إنه صباحه ما صباحه فرماجة إنه بحه حسن معني وكرسي كوكو قوليستو حسن ما صباحه يجو كوب اللابي هذا أنا وحيلي بقول تجني كونو كصور راي مركا إسلام بهذا كار وحي عليه إلهي عنو جي جهدلي إلهي عنو جي جهدلي إلهي عنو جي وكهدلي هل مرة وحي يري هوي أنكو وصو شب إلهي وسيدي سكون عليه تري شب إلهي نجا أمسي سيدي وكرنا عنو جيجي سيدي وكرنا بيتري ها عنو كيجي عنو جي إلهي إيش بيتري إلهي شب شب كسي شب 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 مرك إنك أفر سنة أو كاملة أن دبت هجنين أو قد يد أنكو تبيني أو معني إلهي هل مرة نجا هذا الشيء أضرب بنا كي مادي إلهي وربي أو كافر كل مدة ودي دون إنسان أول حين أن أفر حيني يا أو معني حفلة أن ودي جنيني هل مرة وحيري أنا قم دلود أنا لا إله إلا الله ومحمد ففتحنا أبواب السماء كل قلبي كان قرحي وأمر رد الله عنيبا أنا أبقى أنا هيا أم دلود أنا هيا مالك القدوس سلام قول من رب الرحيم كاغسي درن ninka markayse markii halganka lagu jiray diintu uu ku toosnaaba isbaareystayaashi aharanta ku daartay isla markii wuxuu bilaabay inuu garkii cada madoobaysasho u marsado ana culimada waxa ka dhageystay islaantayda xataa waa u sheegay islaantaydu waxaan dhahay daawo madoobaysan ma marsatid ما يدين تما أقوله يدها ذي دين تي كوفي عن تي حاسك ما أقوله يدها ذي ما أقوله سوي أنا جو حان ده مارك يس أنا قاعد أدخله تين تي ده ما عبد عنينه إنك استوى وعيه لأن أنا نسكت مرسلان ربي حاران وعيه ده ذي ها حاران وعيه أدنو جنود الرحلة حتى ما أورينيس شيقي دما جركي وعديه تمي وعديهين مدو بيسشو قبر سيدات إيو تمان سنة جرعة درادت ومدو ويسيسو أمر صدي وهنا هذا معنى ما هدان تنتي دي عدى إعلانة لإبني نينك معنى الدين تهورت مركو كتو سيهي أيال الراعي كرا نبي محمد عليه الصلاة والسلام دين تيسو كبه شاقي ربو مجرم وي إساقانا أغو ليته إنتا قرك وين كوانا أغو ليته كجرة صوتي تاي كوان جرك ووين هويها يا داروتك كوذي جرك وين قو أنا يبلي ماشود يجا ما مشا
لكن في ريا وسيرد ولا لا مامولا وريه ساعتها أمر قدر على قد جي ما أجينا حسن دايرة فشلي وعيري عنو جيجي وأفغانستان أنا أدرس هذا مهربا وعنو جيجي هاي أحمد مدام أنتو سوي استعجو يري أمير كيسانها إلا أن أسكر حنو أهدول كان أنا يروا عن لنا إن كان أحمد مدام أهدول كقاضي دونا حسن دايرة أول شاب الله وصل لك قاضي دون إلا أن أسكر الليتة وضد كيسي حنيا كسو سيب لدهي هوبك كسو نقليري أو باب ييوا قدالا كأغان دونا إلهي يجي ماشا أنه قدي بين أيام هدلي روهو كوة تاقيراي روهو سيدان مدحوينكو من نقون دونا إن شاء الله تعالى أنا يا أودي دين شرعي مؤدو دين أنا والله أنا يا أودي دين ننكا ديقل إيا مريف لقد يديس أن كسعنين نحكومي ماي أنا نين مدلولة نحكومي مايو نين هبر قدر نحكومي مايو هذا ما فهمه يسا سيدياشي سو حال قبصدو روبو سيدياشي سو هو يمان سيدا عبدالقادر نور جامع وكالي وما هات صلاة هادا يؤودا سوريهين ماشا قعصد الله قعونا يؤودا جوغان روبو ولالو آد سيدياش هذا أنا ديقل إيا مريف لنو أن نقصو آدي كرتا ونقو حكومي كرتا لكن سيدان هذا أديقو أه ومراء كحن تميسد هذا الدرات في اللدو جوغي إساقي يكون ماذا بنونو فيري ماذا بنونو واحد دلي شريف حسن إياه هو ياد دلي لحلي قبلة اللود دلي إياه الدستور كي أبيس كيد دلي ودب جوغا كوما عركتين ماذا بنونو ودلي الدو يلو واح كليتا كاسي والواي إساقنا هو إسباري استياشو انت تاقن واي روما ودب سعودا روما ونكا يري واي أبشر بقاري الله فرديا فيريا هبر قدرتي هبر قدرت أحد ومعنيه أنت هسي فرماجة معارضة يسي أنت هسي أنك سور جدا الله فرديا وحيري روبا وسوما وقيدا ليري ضد إن يكون هالجمين أنت حبسي يكون جرتي وليبا نمبا وقدرا ما تقانا نك هسي ومعنيه وقت يقرش بدن كقلية وأفر سنة كو هدلاي نمبر كو أها ضد كأن كي يابنا يكمدك أقول لي رادو معلك اللغاية جوابت أوليبا ما تقانا أوكي هايري ومد إنكار قبو أو نبضن إلهي كسو تاقي أفر اللباطن كساحدوت دولة دا إسلامي قاه دكتور حسن شيخ محمود وهو قامين هايو يو إسكي قدا هاي مدحتو يدو كيري ما يقول بينين كرو أنو إحمان هاي أبشر بقاري هاي يابي هبر قدرتي هاي يابتي وحي دين روغو نكاس مساس كا إستاهلة dadkii ku hadlay oo lambarkow ka yahay macnihi macnihi ninkaasi masaaska istaayla reebow markaa duu aniga igu tilmaamay inaan dibloow ahay oo dawladda xasan sheekh maxmuud aan nafta u keenay maxaad mooda kan isaga qabiilka ku taageersan xaliima jeelan inuu ka sheegay wax maxaad mooda mid kale dawladdi maxamed abdullahi farmaajo aniga waan ku taagnaa xataa aqligiisu uu keenay waay inuu dhaho نن كان دولة دي فرماجنا وكو تاقنا دولة دان حسن شيخنا وكو تاقن ياهي حتى سيداسو ليه كري واي عرب كيس عدالة داسو مرين واي إبراهيم مركيتي وحيري ورنن كان سفي عن أمقر نيسان هل مر أيو كالوريغا سدح بقول إسديتن سدح بقول إسديتن إسدح دكري سدح بقول إسديتن دكري ما بجرتي إبراهيم walaal qeyo oo kooga adiga xogo macnaa aadifad casbiyada ku haysa digli mir flaq ku ugu roonaan ay ku jirtay dhalinyarada laakiin 380 digri iskoolka lagu dhiga i barbal aniga jaahil aan ahay adduunka 380 digri ma jirtaa be ilaahay ma sameyn be adduunkan 360 digri aan ku bartaa aniga pythagoras ka xisaabta ana ugu jaahilsan markaan baranahay optic بقولي سيدتن دقري لجري سيدح بقولي لحدا لكلاجوي سجاشن دقري لجري أفرتن إيشن دقري لجري لكن سيدح بقولي سيدتن دقري إيه سيدح وليبا سيدح بقول سيدتن إيه سيدح دقري أنت يكو طالع ورا الكيو أك أنا حساب طني مركا ما واحد ولا جدة نين كان مطق أنا روا وما دول جدة سيدح بقولي سيدتن دقري سورة بس أنا إلى جدة لكن شلي روا مركا أنت غير أي وادي أمانة يسوقوا يا مجرم كهذا معنيه قرك مدوبيستي
مركان تاجيراي انا قد يد دقلي مرفلك اوريناي جيسي باد الهيد هل ييو جيسيو افري تبنادو باد الهيد رو هدو وحي هي يا علي تاغي او ليسان بري اما صبريين انتو اذن ملو او دقلي مرفلا صبري افر سنو جامعات اسيغي شغلعان او نقضي يا او لو دلي جاري مانا ارلادي تيل لغو لغي لغي هاي يولو اورلي لفتا جرين اي مامول كيس اي بربرسان ايان يا ابراهيم مركتين وحيان انا الليسانة واح اذي قبيل وكلوه اي هاي وحيان الليسان اي ايلا اي هارين اي بقلاري هذا ميو كل انا دبضا كامرا ما باقام بوحي شاكيست انا قد يدان فيرنا بكاس ماذا بنونو قبيل كيس أنا نقول أن تاجر، مركز دمبان وقال إنه دقلية ضبرية، لحد الدول عنكو تاجر، شريف عنكو أيست، لحد الدول منه جامية، محسن دحور ربع، لحد عن بقى كتاجر ناي، هذا مفهوم أيسا، لفت جرين وعنكو دي دنا، ورد عقد عنا قد دين اللي جم سوق ليو، هو ربنا، أنا جينا نصدارنا ربنا، هو كفر كل من أنا له أيوري، قبيلك توتاد دويد قواريت كود يكيران، أنت أصلا كرعنا، لكن والنوع جنبنا. أفر سنسان وحي قيني نينكي وحان عرقني إساوه قركي مدوبيس شمر صناعي أو دينة إسلام كبين شاقي هده وحولي يهي وسارد أجنبي الله مصر طوغاي لعكتين عن كل سينا بغولي كتاكونا دولاران ديبي أكاون ملهين وكولي قبطنا عجين كاللو درسة دا أكاون لي ما أنت لعك شان دولار هده يكوش حادا دو درتيد أكاون أغري ديسا روه وحو مدى وشاقا أكاون ملهي بل أدي وحكا دي أفرطن يشنقفوا إلى لك دكتي أنا جن كي مدحوينا من أليح جوال أن لربني لا يبنادر إنه كتليو وسير نمن ليتة وهوية أي جيستين بس لو بكو قنع سنابا إلا نك ما نجت أروح نبوها أحنا ما هين بقى شقالة حنوها ما هل أنتي إن عدي شركة مجالة مقدشو رأوا مركو شيخ شريف حسن يتشواري يشركة معارضة ولق علي إن عدا ويري رأوا تلافنا عن أدري أنت على قابنين وعن كده والله قحير ربا أجو هذوب إن عدا لهلا يكيب بيها وبيجدد كيبيناي إنه مجرم أها ونقم بنا معني ونصح سحناي وجاني هذا وحي كده هني من كبر قدرتها رأوا تاجرياشي والله مس تاجريال كان هديك لو حوي أنا كرسي كان معني سير أنا جم معني يا وسارد اللي نيجي أكو هاي هذا مفهوم إذا مركز ورك وحكوي مادي تاجر هذا سكوي مادي حق مركز سو حق وملهن حليم الجيلاني هدي أنا جربه مدحتوية إنتو يماد وحنطي حنتنا وحران هدي أقو إسلامك هذا هلب كولالك عنا يوا هدو يقو حنطي ويري ninkaasi nin ka dib badan male ilaahay wuxuu ku soo taagay dawladdan islaamiga ah doctor xasan sheekh maxamuud oo madaxweyne ka yahay ayuu 24 saacadood ilaahay ku soo taagay roobo haduu leeyahay roobo horta roobo islaam intu u yaqaanaa dawladdi farmaajo gaalo u yaqaanaa dawladda xasan sheekh maxamuud islaam u yaqaanaa dastuurkana waa islaaki بل أذيع والعبارة وحكة أذيع الدولة وعيري عبش البقاري عيابي إلا هو أجي عبش البقاري الدولة إلى إسلامي هاي أجي إلى وضع تاي أجي عبش البقاري قعدت عفك سرت دولة دي فرماتة قالا يا عيد لكن دولة حسن شيخ محمود إسلام واي مرجع رأوا إذا ما يشوف جوع إسلام أمي بس ما يشوف جوع إسلام مال هذو رأوا نحكمه أو سيدان أو نجو حكمه ما بتجير نبي أنا ها ما بتجير نبي أنا قد تجير ما بنهيم به هذو رأوا ساس نقول دل دلي كرو فيري أنا قفكا
ربيتان كيسي إيه قد يبدا دقل إيه مرفل النمضة ونغو حكومي كرا لكن نن هبر قدر دبادة أغجرة وأفر اللي باتن ساعدود وريسي قارك هبر قدر واي فيريا هبر قدر واردية ستا وي واشتي هبر قدر واردية ستا أنا مرك مر بابا هوذا إسكراها الله وعن داي هو فيل ما يكذبوا بين نمرك هو يدي بدين هذا ما فهم إيسا وأنك حليم الجيلاني كج ساري واي ها أو يري ناق لب بدن أنا كليمان ناق لب بدن أو معنيه يورب تاسي جوكتا يا معنيه وي ناق تاسي ناق وعلى واي كورن قبلني أفر سنة أو كاملة يدو عرور لي عرورته إن أي معنيه أدرك نقضه سكول إن أي أدرته يعني إن أي أشقيسه قبلي لجربي غير كذا أي نقضه هذانا هو ودودي سي أفر سنة أو كاملة أنا نرجع بعيبة أنا قال لي كل يشم بقول مشارك شركة أنا كشقينا أي أنا هو ودرادي سو جسوت تجي أو والله يا هذا ما فهم إيسا وهاي نمرك ما نمرك أبغى كارو قايبة قرب درادي لوجسوا قرب الدوبان ديدي هيا ما فهم إيسا لكن أنا نين رجعنا هاي لكن مختار رو معني حليمة جيلاني أو جبر معني السما فلاة كو قبيلنا ما أهن هذي قبيل لا يرادو دقل إيه مرفلني ماذا ماي نماذا سومال نماذا إسلام نماذا وحي لمرتي أنا وأوجع أنا قلت له هوس ما شك شيء لكن وحي لمرتي وان جرناهيا لكن وعلى الله سيدو حليم الجيلاني معني وحن طيبان أوجه عيري ناق وعلم بويري أوجان جبعة أو يروب تاجوك توي حليم الجيلاني حق ما ويا لا تمختار إنه سيد أصله إلهي بني دي كل داريني مقالة إذا أفرت السنة كاملة ولا جه لي كرا حتى معني عوان ذين أيه اللي جه لي كرا عوان كذا كلي يوم ما مركا أنا قال لي يا أبي مايو قفكا هو تاجيراي هرت قد يدكم تاجيرين ما أنت دقيلي مريفلو سؤال بانكو يدينا مجرى قف مختار روبو ما أنت تاجر سن أو قديتك تاجر سن مجرى لكن شلي ها شلي شعبك ونو يتاجر سنين معايا لا شلي قديتك تاجر سنين لكن مر هدي أولادي هبرقدر إنه يهاي لأجادي وحسن داير ويروا ويل كيجي أو أصحي حي قبل كشبه الله هوسي إنه ويلا سيو أو أصحي حي مدح وينك حيجين يا إنه ويلا سيو مر هدو صحي حي أو قلادي إن ديجي لي مرفلي حبط إنت اللوني وكلا هرتقو وبابيو ورا أكتن محوكية يا محوكية أكتن أنا أو شلي لفت قرن محن وقس ورجدني لفت قرن محن وقس ورجدني ورنيو أنا إن أنا صدور النهربنا ها أدي أبتي غايا كوكيني أنا قدوش معني إن لك أسار ماهن إن ديجي لي مرفلي وها موكت أنا معني أفر سنة كاملة لفت قرن كمبوت كان لدو المريني محن ولدو المريني هذا قبيل أن كنت أجرينه وكاء مسلح سو موجود مختار روا ومرك عن نجا شري وات أجرني شريف حسن وعن كل هني ورني وليح قد دبل له جامي محسن دحكر تادي أنا جا كنت أجريني نك لحدي وبدي ديبة ور لحدا مدحوينا كان نقو شعب كأجرنا نك سدح بس ور عادي قال لحدا مدحوينا نقو بدأ منونه ساس عن كنت أجرن مرك روا مجرى قف دقل إمر فلا أو كنت أجر سن قد يد عوا عاد فد أنا مركل لجربه فيري قف كرهو عاد فد كنت أجيراي هل ميدان كلها رهو قبل أيو دوكسك كصادقتي ماشوا حكوا صبرتي أرضي ذي إسكو دوكسك أي أهايان دقل إيه مريفلا مركل لجربه ليسان مركل لجربه جفدي سكوي أي إسكو دوكس النقدان مركو صاها نقاضي أو قري قاضي كل ولاي وحكنا له إيشك فهو وقفوا يقين ما ضافن عدة أربتي دوي دي وحي كفا كذينا يا اسم أرك كران عدو أرك أو كان سكول ودلايا يعني قف يقف يقين ما بقى قلبه واحد إيش شكتا على تاجي مال إيه وشك أو شريف حسن جري وككريستي بين بعض إلى ركعة أو أنا عريدي كجري جري
تلافكو احد يجري كورنيل واي بوليسكا ديجل امير فلاح قدك ليسان واي باري واي باري نيمو اسو بري ارسي بسو ارصدي افرتن يا دور قفا لا جوقتا هل نين او ديجل امير فلاح كلمه كجرا ربو نينك قد يدي ديجل امير فلاح كسغينا واي شيغد انا ما قلت هاي انا روم نولان هاي لو متر با فيلاش لا اي دغي دونا مركا ان دينتو يا يعني لو متر با قبرغا لا اي جلين الهي بان كعبسن رونتا ان شيغي الهي ان رونتا لو عابودي احما ايغا سوغيست انيغا كان الا دشاي دو قلدي هاي او مسؤولي هاي وا شيغيا حنا لا جيدا ريبو كو تاغيرا يو كوي اسكو دوكسي اهيينو خوناي ديغل ايمري فلانا ليسان هوبكا اسغا كدغي هرين إساقا كتنغي شرون إساقا كتنغي هادما إساقا هوبكا كتنغي هويا أصود دلي لواي إساقا كتنغي هلده إساقا كتنغي إلا إساقا هوب كتنغي شرون إساقا هوب كتنغي معلوين إساقا هوب كتنغي قواوين إساقا هوب كتنغي هردومال إساقا هوب كتنغي قسار قدو إساقا هوب كتنغي إلا إساقا هوب كتنغي قبيل ودافي مالي وحو هوبكا كتنغي شانتا علي مود قلدي هوبكا كتنغي وانشارو هوبكا كتنغي ينتارو هوبكا كتنغي هويرو هوب كتنغي دبرو هوب كتنغي قرو هوب كتنغي حوين قوميلا دفاني ما تغانا ومركي محاكيم تمود مود عبد الله دولة دي سمركي بيد نبو كعيناي قل دبر فيري بجدي أو عن هوب لهين حتى قبيل كي هوب عن هاي سنين لعق لعقوت صاري وحير كنا بسو هذا ما فهم إيسا جيدو هوب كتنغي بيمالو هوب كتنغي هنترو هوب كتنغي كوفرت الصومالي قبيلات كدجن يا مع جندرشي دمان سجاد لفاني ربو أشرافه هوب كتنجي ربو تن وكل جاي دجلي مريفلي ما كسر واقصن دونا صدم كسرة يسوس عضة هذا ما فهم إيسا نوع عاسة تاجر إيسا نوع عاسة رضا من هو جامين هذا ما كوش جا والله إنه جامين ما يصير إنه هو جامين ما ربو ربو أدجلي مريفلي عن نقنين هوية أسرا والله إن حكومي ماي هذا ما كوش جا واسكعلينينا وأسكن عينينا هذا واحد اللي رحرين يلسان ما راح يسجلي ياك آخر سنة ياك آخر سنة ها حرين يلسان إسكو بابي يا ليري أرد ما شكب لو أجلس كجلي هذا ما فهم إيش كآخر سنة ما إنه وديدينا وانديدينا ها إن لقوم مشغول يربو ما أقولان إنه وأسكن قبنا إنه هدي حرين يلسان قبل أهان يودك على مانا ديجل إيه مريفلي أفرطن يدور قبيل واي إنت كلاو حان لاي كسو جيستا مسلحات أقلادة نكي ديدان إسوكو تاقا هادي لعلا ريبو لسو أذيك سدو هارين إيه ليسان هادي ما أركي سيدي لربا إن نلو مشغوليو هادي أي كلام هاري وايان أو حتى أي سآذان أو نظام كالدولي غان نوردسان أو كلا علي وايو ديجل إيه مريفلا كلاو حان وشيغايا لبدو ذا كلا نحقلا عيدا ما إسكو نفو وعنادان stop harin stop leysan haday diidan cidi kibir keenta oo diida labadaas qabiil hal isugu tago sida diinta ay tiri way hal la garaaco idaba loo yeelo intaan wada degi lahayn ani saasan macnay ku talinaya dib yaa nalo dib yaa nalo celinin maya tuun iyo torobora dambe is burbursi dambe gudeen nama qaado kadibna in marka ii baraw la qaato dakadeen aan la furin marka waxaan rabaa inaan sheego xaliima jeelani شلي مركي ريبو اي تاغيريسي او قد يبدا اي كو تاغيريسي كبدن قد يبدا اي تاغيرتا قف ما تاغيرتو هدي قفكه ودد كليخدي شلي لفتا غرين اي كسو ورجيدي ريبو بي قد يدو اركيسي سدا انيغبا هدي ريبو قد يدي او كليخدي لفتا غرين قد يدي ريبو او استاغي لفتا غرين اي تاغيرتي مركا شلي مركي ريبو تاغيرسنيد اقون يهند بي اهيد وي فينيد markii roobo wadadii uu ka leexday ee iyaduna ma arkaysaa GPS keda qadiyad buu fiiriyaa ah yaani lafta garan ay taageertay oo roobo qadiyadii uu ka leexday ay tirina waxaad keenteen jaahilad baad tahay aqoon malihid saasaa tahay gabar ka sharaf badan Xaliima Jeelani koonfur Soomaaliya kama soo bixin ka edeb badan ka asturan ka wanaagsan ka xaq sheeg badan
عودة جعان بو مجا حابينا هدان هاي أمد الصوماليات قبر داسي ما يكلي أمد شو أمد الصوماليات لم بي واحدة شا جروي بيا كت ناميسي جروي أي بيا كت ناميسي مساكين تا بعيا وقضي قال مدو بي بيع بعيا وقضي إيه عاوسي حمر ما هو با باي نبو أفقوي والأوجي هاي معني سويال كقراي إلهي نوأوجي مركو حان أبعينينا أفاينكا جعده أنا ودي بينا وحوي أفاينكا حقوق ده بلشده سومالي وين أيان ودي بينا جعده أنا ودي بني وعند ربع لفت جرين هدو عقل لي يا جبر ناس يدو إنغريز كجوكتة ورقد هاو كلفتو إيه مايل أنا هاو كدرو أفاينكا حقوق ده بلشوين تصوماليات ورقد كل دقنتاي تيم برايسن مدحوينا لفت جرين مدحوينا صوماليا تاي مستقبل كدو أهنا مدحوينا قرن كميلن هداد نين تاي قبل ناس جوك وقصصي يدو برتي ده جوكت وهداد نيك لا ده هيوه قبل ناس يدو دلكي إيمان يا وحقبت كده قبل ديجل إيمير فلا سيدا سحوق قبل ما بجرتبه هدا مكو شيغا كوا كلا افكاي كبوتيان بدنا ها غبدا سي يعني غبدا سو ددوي وي جيران سيده فرتون ملاق او كلي فرتون ابراهيم او كلي لكن انت افكا وخ كبلن قادا او دودينا ما اركيسه اودياشودا سريرته كولا راخيستا بدن غبدا واجب كيده غريغنا ما غبطو نينكيدنا كوما عاسين فيريا بلشدنا وخ وي ترتي جنده محل لو سمي حليمه جيلاني او كلا لو سم ناغ هدي جنة غليسو حليمه جيلاني او كلا جنة غليسو ناغ نكيدنا باري وا عرورتيدنا معني دينتا بريسا كرسنايسا معني انشخي الىليساي شعبكي عاوينايسا كوا كلي ما انت دن وي سو قرقرحينايان بس انت بدن وي سو قرقرحينايان معني ولا ستركينايا اداو اني سنه ما انت مخان كا داوانايا واختار با لغا ربا واختار واختار بيدامين بقى لغا ربا سيدا حليم جيلاني او كلي ها وها لغا ربا معني بوستا ان لا عاويو واركيس معني ددك برودا كو تال قليل ان لو سميو ابابل ددك معني دادتكو اي قاديان ان معني غريها معني بيها ديلاي روبكا ان غري لو سميو ان دوكسي قران لا سميو ان ام سي اتش لا سميو سيدا حليم جيلاني اي كو دقاقدو ان ماركيس معني ددك لا عاويو ددك باهي او ديمانايا بيركا معني قيان باهيدا او ديمانايا إن ماركيس معني علاوشي سعاو يحلو قردو علاو لرقن إيه ميد باهن إسكو ميد باهن ميد لرقسن ترتيب بي أهر ديكرتا ميد باهن عاو نوي رفن مساكين باهن عرور باهن بي قودسا نين حانون كل دقن يهي بي ترك عسبتال وكينتا دوي قليبتا هذا ما فاهميسا مارك جيلال كأوجرو بو يداه استبادكتا وي ناميسا عيلال بي قدا مناهن ميلان كليه وحي كسميسا قلمدوك وحي كسميسا هيرشابيلي وحي كسميسا بونتلاند وحي كسميسا سوماليلاند معنيه يعني ميلان مقدشو ميولبا مركا وحان ربا انا شايقو دابدا لسو ترتميسا واحتر يكرتي يعودكرنمو يؤغال يدمقش يديك سومالي نمو يكن معنيه ديقل يميريف لنمو ميال سو استاجية او حاليو ملا ترتميسا بين با شايقيسان مركا وحان ربا انا شايقو حليمة جيلاني شلي مركي مختار تاجي رئيسي ويفعنايد برابر قبر في عم بيهايد ما أنت مختار روب والليساني ما كنت تاجي رئيسي سومان ورايد أنا قلت لفتقرين هريني ما كنت تاجيرين شلينا معني مختار أنا قلت ليساني ما كنت تاجيرين ما يقولون الدبرني ما كنت تاجيرين شريف حسن أشرفني ما مديدين قبيلات كشرف بيليين لكن قد يدبان كنت تاجيرني قد يدبان كنت ديدني قد يد الرع من داسا ملكو جينيسا ريه بالملكو مجيناي وعن ربا انا شاقو وشيطان الاكبر ريبو هذا قطرت وقوب بدن اي ديقل اي مرفل اي لاذا هينا اساقو واي ننك اللوصا ودا ديقل اي مرفل انو حبتك نحردنا واساقو وننك يحب كور ديقل اي مرفل عن ايه كسيبي كاسي ننك تاقيرسن وحانو اركا انو يهي عدو هوي اما وحانو اركا انو يهي نن قبيالد قوضيكو تاقيرسن او كوب عانانا ان امشبينين ديقل اي مرفلي مركا رونتا اي تكتو او اللي يرادو كالايا جيد ان ديسانو كالايا مساكين ان قودينو قاران ان اسكو درنو طبان دولار لرورو اخنا ان كسو بحينين اطايبان امي سنة
مرك حليمة جيلاني ألف وحبو ليه هي إيه وحمله هاي سوكا يدرينا حليمة شلي ما شلي ما يصحنيد ما أنت ما يقلدن تاعي مايا حليمة ويسحن تاعي مرول با شلي مرك اللفتة جيران إيه كسور جدي ويسحنيد قد يدب يكسور جيستي رولو شلي مرك تاجر سنيد ويسحنيد قبل ده سبقرة ده ما أنت رولو هدي كسور جدو قد يدب يكسور جيستي ويسحن تاعي isaga yiri muddulood baan ahay muddulkiisa gubtay maanta lafta gareen hadii taageertay way saxan tahay gabadhaas boqorada maxay ku taageertay waxay ku taageertay 20 jir anoo ah ayaan isbaara diiday anoo konton sano jira isbaara ma ogli roobow muxuu horta u qabtay dadka lafta gareen RR buu ba ahay 70kan iyo 70dan xil dhiban meesha ay ka timaaday RR way uu u soo dhaawacmay roobow iyo u dhaawacmay iblis iyo sheydaan u dhaawacmay حسن داير أويس إسباريس تيالو قد أحوح ميركي فيراح بدأ إيكا قليسي ما نغا أفغانستان قدر سنني وأنكي ماركي سي فلسطين اللهم الدهر هذا ميركي لليه فلسطين محاوق مدهر هذا يهود كلاب أنها يستي شبه لدوس فلسطين اللهم الدهر هذا الغاعدة ميركي جوتي بايدة ونكي صعب كدي دي واي أو يري كو جاس جاسي آر آره معني حنشبك روجيا حنشبك روجيا sagaal ee sideed wixii lagu sheegay RR wixii la sheegay sheekooyinkaasi meeshan laga marabo ninka yiri waa ha qadiyadii loo soo halgamay maxamed ibraahin xabsade uu soo halgamay sheekh aadan madow uu soo halgamay booda dheero uu soo halgamay guuraa uu soo halgamay oo maarkaysa macni ibdow aasa uu soo halgamay oo aadan baari uu soo halgamay maxamed aadan qalinle uu soo halgamay qadiyadii aad ogeydeen oo maarkaysa salbalaar 5000 oo tagnaka iyadoo wadata dhulkaasi lagaga soo baxaa bixiye 4 sano qaar qabriyada ay ugu jiraan ya isaaq dheere iyo maad yare iyo macnihi cali taage iyo ninkii inkiray waay noocaas aan noo amaanaysan marka waxaan rabaa inaan sheego haddana balaayo soo wada roobo digil iyo mirifla muxuu qabtay 10,000 oo digil iyo mirifla naga dilay ami soomo afka u galiyay hawiya soo qaadaya gab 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 طبعاً كن إلهي بنديرن لا يكون لا يقولشينه لكن لفت جرين وصاب الدجال لبيبة أنا جو حن كويس إني قلت كلو كاني إذا كان غيره وحنو تاجريني والب قلت كي ردو وحك برنا عيو تو كذا دقل إمر فلا حلال دويا إذا كان عفك يسكيري شح شح بقى يقول جرتاي مركب بيدا بو هديه ما عرت ساس أي نادن شح دي ويجب بحدي ضدك إذا كان لاي وأجي هاي مركب واحد ربعين عشاقو أنا جا مجرم روبو مدحوينا نو نقن مايو وين ديدني وريا الهي يقان وحي قشن كاسي تاغيرنا يا معني لميد بيين وادمير يا لبدي سي دغودوا وانا بورن بورن عقب بلارن نين ماهن ناقنا ماهن نا نابد اسنع دي وي وحي واحد نو تاغيرنا ما كقرينا بي وحي ما كقرينا fujaashadaasi macnaheedu ninka baytarigiisa falaag noqday habar gidinta ay ku shaqaysato xasan daayir aways gabadhu adeerka u aha ba macnaheedu ilmo uu ka dhalay saaxib adiga xasan daayir hadaan seedi la taanaga macnaheedu dhaafno oo na ku soo korsaday uu leeyahay wiilkay afghanistan u dir anaga afghanistan qof uma dirsan we didn't send any terrorist to afghanistan as mainland people as mainland nation we are against terrorism We haven't sent any person to Afghanistan to Ouroboro Hills. Buri Afghanistan, qofna uma dirsanin. Usama bin Laden nin oynay anaga uma dirsan meesha. Waxa u dirsaday Habir Gidira u dirsatay. Aadan Xaashi Xayir u dirsaday. Xasan Daayir Aweysa u dirsaday. Sanaacatu dhibaatadii roobow u digil imirifla u geystay. Ilaa hadda waa midan aan macnihi lugaha aan kala bixilana oo aan libanayn halista. Baarihi maanta wala cashuuraya. guri wala cashuuraya ambi wala goynaya oo markaysa madax gooyo oo macni goof gudud maanta laga xoreeyay 30 askari oo hawiya oo shabaab aan dul jooga tuulo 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 degmo degmo makacda makacdo jabad jabad gobol gobol waxa macni nahareereeyay oo dhan suntii aan noo keentay wa marka anaga noocaasi mar dambe ma taageereynaba reebow waxaan rabnaa inaan u sheegno digil iyo mirfle reebow iyo abduqaadir nuur jaamac dameer iyo labadiisa dhagood wa ha waa bambatuuriyaal waay waa akhasu naas iskooda hadday argagixiso u noqon lahaayeen way fiicnaan lahayd
هذا حسن شيخ محمود إذا عاد أنتوا سوي استاجو حلاي هاي أنا قال العجينة عند حي إهوبية أكاوكي حسن شيخ محمود أكل كوبي 8 مليون عند حي لحقتي حدش كروبو بين بشيء يسا معنيه وحلو قل أجي هاي لحقتها سينا تكون فرفرت دقل إيه مريفلات دجال عاد كوك عيسد مجال هذا بين نبو شغلة صلوا قدري أنا قال شيء كام حشانه إنه هذيك الشخص باتاي لكن لبعطل إيشن مليون أو دقل إيه مريفلات كابدا ما كان آخر سنة إنه لحقتها وحلو قل أجي هاي حسين شيخ محمود الله مصو وضو دم الجديد حسين هو استقالين ماشي هو كتورتين مسكين كوي بوسين لكن نينك اللي صوّد روو واي آه ماشي أنا حبت قلي بالير حبت قلي حبت ووجهك كلي حبت وكو قلي كران الليسان يهرين هاي استقالان ماشي كقلي بالير اسكو كتاريس تهد مچارتين يهبر قدير للربو إن قال كعيو حبت دلقا هوريو اسكو كتاريس تهبر قدير يمريحان هاد عرورة اللي قول لعي اسكو كتاريس تهدل بهانتي iyo markaysa macni isaaq madax la isu galiyay sheekan noocaas garxajis yahay habar awl waxa hadda dhex maraya dirta iyo sheeqaasha waxa madax la isu galiyay sheekayinkaas la soo wada ka akhrisan mayno hadda ma sheegayna warcodkeenu uu dheer yahay warcodkeenu waa uu dheer yahay dhuxdhuxna lagu ma soo jiidi karo buur dhaaba dhulna dhul ka culus waxays lagu dhaqriyo dhaanis gabareed ah cirada aabi iyo daba cadhowdaaba midna caafimaad ma leh inaba cudurti mooyaane عين كاسنا وحالقوب متلي أضيقي قركة وينا مجرم كي روبو نما مارو نما قرمو ما آخرين نو هذا ما فهم يسا حالي مجو إلاني جاقاد هسان أمك عابني أفايينكا أفايينكا حقوق دا بلشوين تصوماليات قوميات بميلان أنا قاكا ديقني عدي ديدي كردان عدي دو هذا ما فهم يسا madax guudkii say noo saaran tahay waxaan rabaa dadka meeshan ku jira inaan macnaheedu weydiiyo dir iyo daaro digil iyo mirifle iyo Soomaalida hawiya xalaasha iyo maarkaysa dan wadaag war gabadhaasi Xaliima Jeelani oo Soomaali transigaasi u geysatay waad bunbunisan mid aan waxba qaban oo social media ka niikisa love iyo like baad u saartane war Xaliima Jeelani ma taageerteen shacabow aradina intan ka akhrina Xaliima Jeelani gabar sharaf leh ma tahay Soomaali waxtartay ma tahay u qalanta ma tahay jagadaas sheegade ma u qalanta mise u ma qalanta mise xiqdi baa idin ku jira sheegade garaar wuxuu yiri haa Sheekh Abikar wuxuu yiri haa Zakariya Suudaani wuxuu yiri Xaliima Jeelani haa way u qalanta Hilaal Cali wuxuu yiri haa Xaliima Jeelani way u qalanta Ayaan Ahmed haa bay tiri Hussein Aadan Masha Allah buu yiri Maxamed Macalin Cabdunur haa buu yiri Maxamed Sheekh Waraabe haa buu yiri بيرو وحو يري زكريا مركل وكسو علي حليما حسن وحي تري ها قبلنا هو يقول انت أفك علي حاجي وحو يري ها هي عبد غفار محمد وحو يري ها ويقول انت بيرو أبو شو وحو يري ها وتاقر سنة يا حليما عمر شيخ هابو يري شمبوري يد بركي سن ميلان ها حسن علي قيسي هابو يري عبد الله حسين وحو يري وحو يري مرة من. علي نجار وحو يري ها داهر حيقة وحو يري ها آدي آد منع عمر آدم وحي ترى ها علي يرى وحي ها حليم مود ما شاء الله ها وقال انت ابو يد حسين آدم وحي يري صحوي قيس ابن ها ابو يري بوجة إبراهيم ها ابو يري وهي هاي قيس ابن ساحل وحي يري ها سراي محمد سيناي وحي يري ها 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 أم ياسر آدم وحي ترى ها وقال انت قبل ناسي هني مويا وحي ترى ها وقال انت عبد غفار مركل وسوع لي يوسف عائشة وحير جسيد ويا جبرنا محمد علي ودني وحير ها علم حاجي وحير ها ما شاء الله ووقل أنت داير عجوا وسوعلي علي منا وسوعلي عبد القادر آدم حسين وها يالي راسته وحير ولا ووقل أنت برق بي باك وحير ها أحمد عبد الله قاسم ها وحير مريم براء وحير ها قيس أي ماركي سيد علي war intaas haday isku raaceen iyo Soomaali weynta kale mutafiqun alay wa la isku raacay Fadima Habiib baa soo afjartay waxay isku dartay waliba sax yes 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 Xaliima Jeelani way u qalantay Cabdullaahi Ibraahim Xuseen baa macnaheedu soo afjaray hada ma fahmtay marka waxaanu leenahay gabadhaasi waa fiiri waa gabar sharaf leh muuq iyo mugle ma sha Allah ilaahay ha barakeeyo marka Soomaali baa u codaysay هذا ما فهم يسا
قسيس لوغ يدا ميلاها كسو قري ماركي سي حقل ملهد جاهليات باتا ده حما شيقاي كاسي هذا ما فاهميسا لغا قري مايو مارك علي مجيلاني صومالي وين باتا غيرسن إلهي باتا غيرسن ملايكتي ساتا غيرسن حليمو عدا نعيسا وانت نعالده كدكتي دامو القشاش يا انت كو فكرة داعه يا مجرم روبو او وضادي كالليح دي سراد المستقيم كاسكد دي دي قل قلو عاء دي كادي ديبي زكزاك نوع عاصم بان نعه إبليس كانو حالقويا قاري حق دي دواي مروالبا مركا انت حق دي دو نوي دي دي يان قبار داسي شرفت لي انت صومالي دو وناك جاه جعل مركا ولا ليال وعن ربائنا كسو قبا قبايو وعن لا ياي حليموي هاو جو جينين شقاد هذا وضو جاقاد هاسنو يكو ديبني لفتا قرينا هدي ورقاد داسي كسو قرو أفايينكا حقوق دا بلشوين تا صوماليات هدو سو قرانا رقاني مديسي هدو سو قري واينا رقاني محمديسي لكن أنا قوان أبعد داميني وات أقلان تا مركو عان كلاناي هراء الدقاق روبونا إساقو عن إساسو داهرين نجاسة دا أي كتالو أو معنيه إسباريستياش حاران تلعونا لقرابت أو كفا كبرة أنه نو إيمان مايو كأخرسان مايو نحكوم مايو لو أولا أولا لين مايو وحان لنا أخطف عن كلنا ورك معدي أمي سمعدا أخطف بان لنا أخص الناس وي أراد الوي ها أراد الوي وأرحن لاوي رقي الأدى كانوا بيدراد ديسي صوماليا كوة جوغة كوة دبادة جوغة اسكالناف نبادو يكون نوري كواسو انكري مانا أرلاديو انكري آدن ملوو انكري دكتور محمد إبراهيم بو انكري هذا ما فاهميسا مركو وسارد حن او قشنا بريد كسا عدم اللقاسو إريايو او قبصدي دادكي أفر سنو قا روو دادا قبريق او جرة او ساي او تاغير هايين غيريو دي فردوس فراق اوكالي أبهد درتي سالو دلي فردوس فراقو قبر اي دهان وحاوي فردوس محمد آدن يا ما آدن محمد ميا او كجو فاة إساق درتي سالو دلي هل مالين حتى مسلامي عرور تاسي اقوان تا أبهد وحلو دلي إساق درتي سالو تاغير هاي حمر وتاجر ما تاجرت بب بب بس كولاد على قول فتاي هو وماركة يس عرور تاسي تاجر أي مارك تاديك أكاون كيس أنا توبي كوبي تون مليون نعيبه كوجت هل صار جوجو وسيرويا مارك تين ماركة يسيد مارك وعن شيء جاية وانين يسمى بدن ومعني وان أرجني وانين كبير بدن وانين يسمى بدن وشقاء اللي تأه برجدر وشقاية ما هت صلاة بك أذكته مفقي بك أذكته أبشر بقاري يا أبي مركو أركي سيدة دادكيس أبهدلاي وهبر قدر إساقات نسايو مركو لجوغو روبو مركا أنك نوع عاسي نمام متلايو مركا أنك نلجوغان وح لباح إسكادقاي مركا يهويا لجوغان معنيه نعم نعم دهاي كتاب كيني نعم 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 كينا سعان دهاي أنك نمو حكوماي أنك قبان لين هاي digil iyo mirflah daanahay waan talin jirney qarniyan talin jirney boqortooyoyin baan lahayn boqortooyadii gawaaweyn luuq boqortooyadii gasaaro gude boqortooyadii galadi boqortooyadii eelay boqortooyadii heladi boqortooyadii buurheybe anaga waligeena dad u gurman jirney ilaa ay turkiga ay safiiradeena aadi jireen ha Soomaaliya ba inta boqortooyaha ma jeerteen iyo isaaq ina igare garxajiskan iyo anaga ayaa ka jirneyba inta kale ajuurana horeeyay انت كلا وحاوي قدال كجار قوب دمي سواي مركا رونت الله الله مركا آخر سن ماينو ما أقولين بهدل ما أقولين ما أركي سمعنه قب كأنه هوس لوديغو أنا وقبان لين نهاي إن أد ما أركي سمعنه نمن شلي ما شرتين وأدون سناي أو هبيو نينك سرت سارن سلطان على وي نينك هوس جوج أدون كي سوي شلي نمن كي ما أركي سمعنه كل قمة يي ما أركي علي يوسف ده ماركيس انا نهوس جيسيد ما اقولين روبوو ديقل اي مرفلا حلالة متاي كاسو هوسبح قشن كاسي ها ديقل اي مرفلا نمدي لقوقو اوغا اما ديقل اي مرفلا لقو يقيني لا اماو وان حكومي كرسي باد اوالتي ها دين اما ادا سعونين سبينا لقوقو حري والد كا ديقل اكو يمادي ديقل اوحي كودان الحق هادو رالي نقو ديقل اي مرفلا و اسراعي معني لبكا كناف سمير
هدي حتى لو حري نبلا جو جيستي وحاسون نجس العقدة إذا واقع طير هاليني واقع طير لكن كرسي وربا محل العقدة وقاعدة تبدا كرسي قربت دقيلة كوتك وكوجنا مركا وحيم ما أقولت أديك مركا معني كرسي حتى هدي أديك أهربت ذوي فعلان لهيد لكن حسن داير أوي صار طماشنا وقبت تحسن إن ما مريسو مركا واحد ربا إنا شابو حليم الجيلاني هراد أصعنا يسا أنا أقوم جاركو ملهي وحنكو كلنا معني قد يدان كلية جبر شرف له الدجل يمرف له تهاي جبر صوماليات باتهاي قبلها يجا صوماليات شرف بيليهين وحنو لهنا جوب سنة قبلها يجو جبر له هدي أسطوران تهاي حق شاك أي تهاي ننكدو أي كدم بيسو ما أرك سيكس وفسح قادتي جوري جيد أي كعدك تهاي معني قيلة أن كسو يرين شعب كان كالمين يسو صوماليدو وحي ترى ده قفكي جوري يسكو جسور الركلة قفكي جوري ده كوكو سوران رك كروني ده مركا جبرني جوري جيد كأت كاتي وهذا معني بلشده واحترتي يا معني وحني كرنا في إذا كرون أيان دهنا شن كرون أيان دهنا مركا شن كرون بتعرف وصحو قف ماش عاسي كوسو قري كومنتنا وحبك وحبك ومجوي وأكو أمانينا وحن كلنا قروحنا ولا ذهي دقيلي مرفلي قروحنا بع معني قروح الله معني لو ترتما قبلها دقيلي مرفلي الجرسا لو ترتما قالن جدي هواينك وقروح له هبيجي بعطاي هذا ما فهم إيسا مركا عدنا هؤجوجينين فنيت الموسيقى قشن والبقو تاجيراي نوع الربو يفكر الدودة وهوية أشقينا حوية كببوت كيكارع على لض المرايا سومالي وين الجقدة سوي كسيسي تردارن كانوا حوية عمل كان إلهي درتي سوقه معايا لميت كادو عمل فريسة درادي إيه بواركيا سعيد أنا بتصق سفرك ودريا حمول كان إسكيري كابد الله فولي دونا ميت أدقويان ولا ليال نفتان لا يسود ديبه لا يسمى السيني موقال كان موقال كحيكا كور حدينا لك لغاتو صو عضيية حليم الجيلاني أفايينكا حقوق دا بلشوين تا صوماليات موقالان تا إن لو مقا عابو مساو مقالان تو صومالي كومنتي يكون ريبي دون تا موقال كان حصوص يا تاريخ بولية حنا دين لا ناي روبو محيوري فيلم كيس وقرع محنا جاب جوجني محنا جاب مدي مني محنا وقرع ويني أنا جا معانو ما أنا من الناس أنا كنوا جينا أنا جا يعني أنا جا معني أنا جا ما يعني أنا جا حقا شيء جينا حقا بيج بيجينا الدنيا واجوجنا الدنيا كلام جوجنا وحلا قرينا يا هبا جرات ملأ qofkii siyaasadiisa buura leh buuray leedahay ayaa la leey buura fool ku taala tahay shacabkaasi rirbtaa waa loo sheega dadka iyagu og hasiraadu rabo qofka laakin waa loo sheega shacabkan la siri maayo mar dambe inta aan noolnahay shacabkan hadii aabaheen ama walaalkeen uu soo istaago ama hooyadeen haday sirayso waa loo sheega ha waalidnimada yeelkeed laakin shacabkan dulman maya soomaali oo dhan baa u sheegeen fiiri daarood siyaasiga siray waa sheegayna isaaq siyaasiga siray waa sheegayna ama dirta macni hawiyaha siyaasiga shacabka siray waa sheegayna digil iyo mirifla siyaasiga siray waa sheegayna dawadaaga siyaasiga siray waa sheegayna maxaan u sheegayna waxaan u sheegayna shacab degan oo masaakiina inaan la dulminin been aan loo sheegin dagaal aan loo qasqasin dadka aan madax la isu gelin dhiga inuu badbaado this our main أو عشر روبو ميا ياب واي وعشر كلمة هنا نينك الرصاص هبر قدر يوصل ديبتي هارين الليسان معنيه اسكود در ديقل يمرفلة هبا بقو نينك اللي يوصل ديبي و أكاون كيسي العقتي حاجك لنحي لو فصحي و حسن شغل لقيا هاي سيدا هادا فرفر كوسا مينا هاي دادك ديقل يمرفلة دولة نمدود نينك هاسي ميان كاموسنا قطرت كدران او معنيه نهرت الله محيط هاي روبو وهين hadii hata miska xawiye aanu ku soconin tiisa hadduu ku socdo nin digilay mirifle maal iska soo saaray hadduu fiicnaan lahayd waa ninkii idaacadda intuu soo istaagay yiri way badbaado qaran aan badbaadisay ilaahay baan kugu dhaariyay ninkaasi ka war badbaado qaran ma dalka badbaadisay oo meel walba hadda bug bug ay ka leedahay dhaawaca ee mashada saraakiishan la leenayo macnii dalkii oo degay kuwii shalay farmaajo shalay ku mudaharaaday oo xasan taageersanaa xataa xasan ay inkaarayaan ميديا اي تاغيهين الهي بان اذن كتنا عرينيه
ما دل كان بدبادة قرن ما بدبادة سي مسوي لدكت روبو معني إن أويهي عدو صوماليا واحد كو أغان كرتا نينك بنانك سو استاغي واي دل كان بدبادة قرن بدبادي حسن شيخ مركي ماركي سي والله دورت اللي يري تلفيشن كوا اسكدمي فرحبا آن فرحينك يري واي موريان واي وحو فائدة لي مالي دين معني كو مدغمو عبتوي واي هذا مكوشة عبتوي ده رمبي عبتوي ده والله ما عامل كرتا ما عنجق واي واستن مشي دي واي هاش وحك اللي تمالي كان صوماليا كو اقوقر كوين كان اقول لي تان لين هنك وحان روا مركا ان دو مدوي سشدة رسولك او دي دي انو مدح يسي تميس كداي بس هدو الدين تكون لقما هاي ما يش عسان كفيرين هنك ها مالك لك ما فيه وحبا وفرسنا اي وتتكنا بين ومدو بين وشاقي نينك كنتن استافا اساقو وطا مساجد سو استاقي واي يري محال لعب سنة ايسان شباب دلي عيا كلها شباب واي اساقي فيري يا اساقي رون هدو شاقي اساقو بلا استافا مو لمبر افر سو استاقو بكارا اساقو بلا استافا مو سو استاقو مو لها عب سنين الهي با كدلا يكلها عب سنين مساجد امام استاق شعبو مساجد دا استاقا شباب دلي عيا كلها ها دك انو الله يربا هدو رون شاقي isaga markuu meesha taagan yahay dhar cad iyo ciidan masajid markuu ka hadlay aadhooban ha soo dhaqaaqo isagoo bilaa istaafa macnihi lambar 4 ha yimaado isagoo bilaa askari ah bakaara ha yimaado afgooy ha yimaado makaroofan ka qabsada ha yiraado ilaahay baa wax dilay ha cabsanina shabaab dhaleeceya saaxiibadiisu u fududeyna shacabka in la laayo ورد مارك تاني سنة نهاي حعب سنين كلها شباب دلعية شعبك مركو مكروفن كساس كده هنا كنت نينا دبس حتى باور بولد بروف وقلاية حتى باور عادي يسكو بعامينو باور مركو مينا ده الله ديقو او حقارينين وفولا شعبكين وبحرينا كوار رنق وقادنا يا مرك وضاعات اسكار رحوينا مساجدكو استاقا غواريشتون دوان ساسا يا ويلان سديت ساحبين مدحيسا مقن ونك هي ادلي روبو ادلي بكاس بينو وشاغه بس هاد الميكروفون انتو استاغو يري كلها اذا عد ميكروفونك قبصدا فقاراه كدلعيه ميدا مركا ساس انتو مقلو سوشيال ميديا سو غلا ها شباب ودلي عينا كو ذهبني اسلام كا كسو سلام عليه مركي لا قلونا حتى امه تعصيدين اي ربو مسكين كي فكرتي دي قاطع على السوشيال ميديا كادلي تعصي البيس انه وحسيس هدو علم وحسينايو نينكي دراديس لو دلي اسقو تاغيراي او ليسان لا قبيل لا ايو ماركاي سمعني علم علميسي او بيلي لها اغونت هذا ما فهم إيسه أقوانتو بيلي لها مركاسة وحولي هاي حكا عبسانين الشباب لو بقولوا نينا أكتاقان إيساك با بلد بروفنا وعودي عرسان تاي مركا يا إيدادي سيلاقا دالي مسايزك وحولي هاي سو ما دالي عينو هذا وير تاي يا ها ناي كامرد ياكو أدن شعبك ها خوفكي دا عاوال الدلاء isagana waxa weey gabar yar oo 18 jir ah oo la maalaysanaya tii todobada xaruurta u dhashayna waxa weey baydhabo u diray adiga wuxuu yiri baabuurkaagu daalay gabar yar aan isku yareynaya hada ma fahmaysa ha marka ninkan madax laga goynay isaga laba kool buu ku jiraa oo saliitaynaya hay sax ma sidaasi gabar yar oo macni la maalaysana ninkan miskiinka ana kamarada markay ku dhacdo كود هبيني إسلام كاكو سو سلام مركل ليه ياي قوارت اللقاء قوين هاي هو مولاي سنة غبر يرو الله مولاي سنة جيخ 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 يسوي قروين هذا مفهم إيسا هذا مفهم إيسا مركا واحد ربعين أشياء رمتا إن لون نول هذا يعني مركا قال هذا هاي معني الشباب نلاعيه مركا قال هذا هاي ها عبسانين إلهي هذا إلهي قال هذا هاي صبح حافظ ضدك شعبك يدقين يسودك مساجدك كلها تكو بلا استاف أضواء
دلعه وشك دتك وعيت هذا شباب أنا قاعد دال عسكري لما صعدوا عودنا قول كان دقنا هاي شعبك ودقني هاي إلى على مرة بق إلهي بعدي له الله دلعه هذا هو هدور شيء قاعد دتك يصبح ريني آه هذا مفهوم إيسا مركا قمري عبك رون نك قمري عبا أي رون نك قمري عبا وإسفهمي كرتان قمر هذا مركا يكبر حظه لكن نك دينتا قلعيي مورياميي سياسات كرادي سي لو فهم مالي وحبا هو عب انكار الله كردي مركا ولا لي روح الروا ان ان غبغبيو حلا اسكا فيريو مجرمين تا سيده غروينهاسي روبو او كلا يو كو تاغيرسن هذا ما فهميسا حلا اسكا الىليو ها نين هبر غدير اي كو اديغتاي هبر غدير او سارن انغا نحكومي مايو روبو دغاغا فور اما هبر غدير معني اسكبس انغا نحمو اما هنحمنين ماشا وحا لهدي او دو كو اغنا من حكوميسيد هدي ادان كخروبين هوي نين هويه وتا او ديغلي ميرفلا من حكومه انغا من حكومي دونو انت انولناي مركان قبريده غلنا ما اوغين اولادنا نو ودر داربينا ها نيم اي هويه وطان او دولان نغو اه من حكومي دونو من انا حكومايو من اوغلان دونو فدنده اسو وددنا هو هو لوغو سو ديباي وان كا هورتاغينا هدي الهي او كرال نوقدو مجرم باتا هدا كو شيغاني مجرم هدو جرو لمبر كو اديغا وا ها ما كو ركاتيين فوتو ماي كا فولين فيلم ماي كا دوبين سداس ما اسكو بدشاي اني موغي لكن قضيتي ان كو تاغيرسنين ما انت ما وديت ما انت واخ كلا ودا واخ كلا كو دخجيرتا ديغل اي مريفله دولكودا ديبتي مركي شريف حسن يا أديك حسن الشيخ محمود وما ده تقول إذا كوك كل سيناي أوجه يعني آسح هذي شبع الله دهوس أو آسح هذي براوي أو آسح هذي مركو وأتري هدي أنا قال إجيو أما شريف حسن اللي جيو والله شقين يا ما ده حوينك حجينا هو يا سيسي مكا آخر سنة هنا مركان نجا هنا ده حالتين ها ها هدي أبت المهاجة أبتي أشود وبريهين المهاجة حوالي من نوادق لي مريفلة ميت كلا نوادق لي مريفلة سان قياس هاي سمعان كوا كلا نوهوي يا مركا كوا دق لي مريفلة أيات نحلتين ربطا أبي أبتبا أولاد دق لي مريفلة أكتنا شيء ناك تهرين أكتنا شيء هذا ما فهم إيش ناك تهرين المها أكتنا شيء يا ناك تكلا الرحوين المها أكتنا شيء أبتنمو يا أبنمو بوعد نحلتين إيسا وحد نحل أورادين إيسا كو ابتياش لوي اوو هوي سيكستو ابتيال الماغا ايغو نوقدان دولكودا ابتيبا ان اي تيين اي جاغا ايغا سي دولكودا مكيليست هدا كو شيغ اني دو سمريد انو غاغا كما نوقن دونا مدخويني ابتيكستو لوي هيران يا مدخويني كما نوقن اي ويلكاغا ابتيغا لوي تو بي اونست ان رودان كو شيغا marka beenta isku been hays barin adiga mujrimka garka weyno ahay xoolaha Soomaaliyeed aad dhacdayna been ha u sheegin 12 milyan ba dhacday bay dhaba inaad xabada gelisid baad doonaysa mujrimkiyo intaasan leeyahay roobow xantana iska dhaaf daalim ba tahay maxaad la xantamaysa nin weyn 60 jir 70 jir tahay oo macnaheedu garka cirada ah madoobaystay nabi maxamed khilaafay maxaad igu sheekeynaysaa aniga oo aad u leedahay markaysay macnahi ka dawladda islaamka ilaahay ku soo taagay dawladda xasan sheekh maxmuud ah islaam u taqaana dawladdi farmaajana waxaad u taqaana murtaad waashide ma ka akhrisanayna aniga kitaabka lagu dhaqay dawladda xasan sheekh maxmuud waatee soo dastuurkii farmaajo dawladdiisa lagu dhaqay soo lagu ma dhaqo dawladan soo ma uu ka saxay أبابل أبجالا أبسا صوصي شيخ أمانة واي إيه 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 ما دي هوية العكسينة وذي يلبى اللالوشي روبو لعكتي حجك عبد عضي أو حكو اللالوشي وريال هبر قدرة يو حكو اللالوشي سا وذي يال هوية أبابل إيو أكو اللالوشي سا سي أيكو قوة الرمان أيكو عبتران كما عبتري كران أنك أكو حطاي We know who you are annaga afar sano ku taageereynay annaga ku garanayna qabiilista xun inaad tahay dadkii ku hoos joogay oo ku dhintay ku dakanoobay sidaad u soo burusay aadan malabow nur maana annaga ku og
هوية وحبكو ما قبان كرو بان باشي قيسا أبابل كو ما الدفاعي كرو لعق والبو عصيصي ورياسي أفكا ترون بضلة ماركا يسا معنى هبر قدير تاه ومعنى ورياها قاس كا كان نغطي كو ما الدفاعي كرو روبو مجرم القبيس هدا مكو شي قايا كو ما الدفاعي كران ديقل إمرفلاعا كان نلطي معنى إنا صبرسو هوية آد هوستا قشطو ما كو الدفاعي كرا هوية ديجل إمرف لا كدفاع إكره وإحنا كنا قنكرتها ما يشاع كذا لا تديجل إمرف لوا هذا ما كوش شيء جينا نرجع مركا كوبي تمان كم مليون يا حسن شيخ محمود أسلوب أبتهين شر الله وصل لقول نافسن ماي ماذا هو إنك عجين هوية ما كوسين كرتيد النجا جديد ني أنت عنلنا مقال كان مقال حيك كهر دردارن كانوا حوي حيري ربو هيري غارمي ان كغود بينا قبل هاي محيري ني كان هدا هدا كاكا هادي ها وحيري ها وحيري روبو عليج مرح وين قلب ها صحوة روحو يري الجسم رحوين القلب هوي وارنتي روحو قلبك يساوي واي فعل كيسي هوي واي وإذا سلامين هدي إلا يكرر لنقضو عوضو حوي حليمة جيلاني أيان حيوان كان كجهل ليني كان لبعض إيو واركو أو لسو إريي وأرضدي بنتلان أي سو إريين مقال كان مقال حيك كهر روبو سلسلة بان كسامين دون هدي إلهي وكرر على النقضو وربحي النديسي هدي إلهي وكرر على النقضو هدوسان كتوبت كينين شقادة وكجرو بإذن الله باري ها ها أفر طائر يا بريكو قوستي روبو أذيقا كو قدو بي وأماني جري روبو وحانو أماني جري قد يط يا قردرادة لغو سوى قربة دوبي أنا قردرادة ديدة أنا قف إن لغو قردرادة ما أقولي ما هات صلاة دوا كسور جيدة ما هات صلاة حتى إن لغو قردرادة ما أقولي ألا هوي يدو القاد بدنا لنا سوى قري وروي كوشا قيسان أمنا كدامنا ويدلاين حتى مقال كان مقال حيكار حينا فردوسة